सूरत वगैरह लिया, दावत सूरत रद्द शर्फ इत्वाद या हवाल अंबिया सूरत की ना मसाला सारी थी कि गाना आवाज हो पुकार लाए काबिल और हकदार अल्लाह नारे बड़ी सोच नष्टा और बड़ी मसाला वाकियात और हालात दान दिया एक राम और पेश की चिहार ने भी बहर हाल की सिर्फ और सिर्फ अल्लाह का फरियाद आवाज़ करेगा इन चार बीस हाल की बलचा का आवाज और पुकार गायबाना में देखा सूरह का मजमून पर इतबार मुकसिम बशर वाबाब रुंगाने पार रुंगनी मंजर का सारे तुम भी आपरी आवलनी पार की तफीक आवजाजर मुनकिनी मगा तरीफ वाली करीम का आवजाजर शुभारुल मुनकिनी रसालत शुभारसम आयत ना तर आयत नंबर 29 बोली दर्पण बाबु रसूल अंबिया परिवर्तन बाब की अधिमा आकिया आयत तौहीद और दलील नबी जुमाई अल्लाह पतरहीम बयानी वसारा जवाजुर मुशरिका मुला परी आयत की आयत नंबर 21 ये मिश्ता नंबर आयत है परी आयत की जगर मुशरिका मुला पश्चर कर अनिल तफर नूर आलि हतन आलि बनी देवी खुदायान आलि हा हजरत वाहन मुश्किल कुशाहन मिलन आदि दजमकीना दारतों पाव मुश्किलाओं चारों दजमक की दाना सर शरीकान दजमकी خصوصاً بزمہ کا جشک شرح دے جدا اللہ نیکان بزرگان اولیاء اکرام دا اللہ سرا شرکان در ضروری دی مشرکہ رو جدا آلیہ عزیہ مدل کی داگی دا غلط اور باطلی آتی دیا چلاویوں پر مینہ کی غرور کئی آوریوں لہذا جدا علوہیت ورکن نوپنی اوشیر حمزہ استفان حضرت کا آیتا علیہ دیو گرہ پورک کی لقبولنا قیامت کورز دچا کو حکم پر قبولنا را پاسی اور دچا پا عدالت کی مپیش کی نو عبادت کو دعوت پکار دے دبر چاہ عبادت نہ دے پکار ہمی ہو شروع دے جیوی دا غوث العظم دے او دا حاجت روا دے او دا مشکل گوشا دے مختلف ہو اولیاء مبارکی ایران و بزرگان و مبارکی دا مشرکان و غلطی عقیدی ہوئے نداو ہے چلا اللہ سرینن عیسیٰ داران گرزوے سبا یورز ناوانا دا چلا تو خلق بدا قبرن و نرا پاسی ندا پاسی دا دا قبرن و نرا دا چاپ و حکم بھی دا چاپ و فیسار ہو ال دا چاہ اختیار بنی بل دا بل چاہ فیسار بنی دیمانی ملک لیاو للہ الواحد القہار اعلان بکی بھی چی دچا اختیار دے جواب بمیرانی یا دا مخلوق دا طرفنا بزبان حال
اور یاد مخلوق فنا بدا جواب ورگی یادا جواب بدا اللہ دے طرف نہیں للہ اختیار مند و وعددار فبریلا جواب دے سوال ورکور والا سب نشتا اختیار کو صرف اور صرف دا اللہ دے چی اگر واحد دے یکتا دے قہار و زورور دے دنیا کی چیز زور اور طاقت دعوی پوری دے ملکیت اور بادشاہت دعوی پوری اطول بنے شوی فنا شوی داغی دا فنا و دلیل بھی ولی دعوات دلیلہ الواحد القہار حدیث کی نبی آیت تفسیر دا سے عزیز سلی مومن دا آیت چید اللہ نے طرف اب اعلان کی آئین الملوک آئین الملوک آئین الجبارون سشولا و بادشاہان آئین الجبارون سشولا و زورور آئین المتکبرون سشولا و لوی کے ان کی اور دلوی دعوی کے ان کی لمن الملک اليوم اختیار بچا دے من رز للہ الواحد القہار جواب بدائی جی اختیار تو بچا نشتا نہ ہو اختیار ہو اور دے اور ویبا دیو اللہ جی اکتا دے زورا ورد نو آغا حال دا پورتا کی دو دا قبول ہونا اگے ورلا بطور دلیل پیش کو توحید اور پرد دشر کو کہ مشرکان کا سنن دا اللہ سری صداران جوڑوئے گڑ شمیر معبودان مانے نو دا قبر نا دا چاپ فیصلہ حکم برا پاس ہے دا چاپ عدالت کی نو پیش کی ہے یا ہونی یمشیرون آیداؤنی یا دالی چیدی پخبر خیال و زام جوڑکڑی دا اللہ شریکان دی پورتکرون کی دی دوی مشرکان و حاجتونو لرا دا دوی تفسیر چیدا نیکان بزرگان دا دی مشرکان و حاجت رواحان دی رزق و رسی حاجتونو ورن پورا کئی بارانونو ورن راوری ضرورنی ورن را ضرورنی کم حاجتو چی اللہ ورن پورا کرو اور بابا ورن پورا کرو اما کم ضرورتو چی دا اللہ پا خزانو کی نو زکا محتاج شوی دبلچا درلا دبلچا ورلا دا حاضر ہے قرآن ہوئی سورہ حجر کی وَإِن مِّن شَيْءٍ إِلَّا عِنْدَنَا خَزَائِنُهُ وَإِن مِّن شَيْءٍ إِلَّا عِنْدَنَا خَزَائِنُهُ وَمَا نُنَزِّلُهُ إِلَّا بِقَدَرٍ اور تو مجبورش بھی لاغی دو طلب دفارہ دا غیر اللہ دردہ
آیا دی پور پا کونکی دی حاجتونو دا مخلوق لا دی پورا کونکی دی حاجتونو دا مخلوق کنا حاجت پورا کونو والا اللہ دے خالق و مخلوق خدا فرق دے وہو یطعم ولا یطعم اگا خالق و چی حاجت روا و حاجت من نو دا ہر چا حاجت پورا کونو والا و اخبر سسیست و محتاج نو مخلوق کارسور الویشی کانا یا اکولان الطعام دے بی بی مریم اور دے عیسیٰ علیہ السلام بارک قرآن بولی دیکھو ڈوڑے خوڑا دا حاجتی نا دو حاجت مند حاجت روا نی حاجت روا حاجت مند نی دا سپیڑا و دا دی خلق و کمخ چاہی اللہ دو وسیلو کا محتاج دے بی وسیلو زمن نہ ہوئی نا حاجت روا دے اچھا تاو عیسیٰ کا محتاج دے سا اسباب و سو وسیلوں کا عیسیٰ کا محتاج نہ دے ولی حاجت روا حاجت من نہیں اور حاجت من حاجت روا نشی کے دا فرق ہو دا مخلوق ہو دا خالق دی رولے لیگل دا فرق ختم حاجت من تو دے حاجت روا ہوئی اور حاجت روائی حاجت من کا چی من بی وسیلی سوال زکر کو چی بی وسیلی اللہ قبلی نا واؤی نا من دی دوائیو دی زمان سوال اللہ تا پیشی اللہ دی اولیاؤ تا حاجت من شا پاوری دو دا سوال دا مخلوق پا پورا کونو دا سوال دا مخلوق نسنگ حاجت رواشا چی من دا آغب پبارکی عقیدہ لری تا چی آغب حاجت من دے وسیلو تا ضرورت دے ام اتخذوا آلهة من الأرض هم ينشرون آیا نیولی دی نور مددگاران دزمکینا آلهة و خدایان دزمکینا هم ينشرون آیا داولی آدھا آلهة باطلا پورت قیبہ دی یا ہم یوشیرون آیا دا اولیاء دا نیکان بزرگان دا دا دی مشرکان والی حباتیا پردکن کی دی دا دی حاجتن لرا پردکن کی دی دا دی حاجتن لرا سنگب پردکی سنگب پردکی چاہا پخبلا حاجت من دی حاجت رواحان نشکی دی حاجت رواحوا غزات دے چھ حاجت من نی یا ایوہ الناس انتم الفقراء الاللہ واللہ هو الغنی الحمید بس دلی آیت محاورتن ترجمہ ہم دگا او انسانان تاسدون محتاج یہ اللہ کا فقراء اللہ یہ حاجت من دیئے محتاجی اللہ کا حاجت روا مختار صرف اور صرف یو اللہ دے غنی حمید چی بے حاجت اللہ مخلوق نہ دے اور ستائر شوئے دیا ویو اللہ دے نو یا یوہن ناسو انسانان تاسو حاجت من دیئے ستاسو اللہ حاجت روا دے فرق دی معلوم کرو ہمیم شیرو آیا دا نیکان بزرگان دا اولیاء کرام دا آلیہ دا مشرکان دی پرتکرون کی دی حاجاتو دا مشرکان لرا اسرت کئی دا شرف تصرف سیبا عقلی دلیل وارا کپلی کائنات کی دے الہ حق سر بل الہ شریک ہوئے نبیہ دری کائنات انجام تباہی بربادی و فساد
چې دنیا آباد د دلیل دی چې الہ یو دی. که دوی ور سره عیسادار وې نو په خوا به روانه کړو نظام د دنیا جون کا تو روان څنګه واغ سیدھے روان دی. مشرق نه برور را خطر په مغرب به ډوبېده ورځ پسې شپه او شپې پسې ورځ د سپوږمۍ پړاوونه د موسمونو تبدیلي د هوا رواندش د بارانونو ورېدل د ځمکې زرغوني د انسو جن د تولید او تناسل سلسله د دریابونو چپې آغسې روان دي د ستورو پړکېدل اقصیدی چې څنګه وو دلیل د دې خبرې دی چې الہ یو دی دا یو الہ یو حکم دی ټول مخلوق منلی که بل الہ وې بیا به هغه خپله خوښه کړې جګړه به جوړه شوې یو وي تر اوسه ستا په حکم د انور د مشرق نه راخته نو زه هم څه واکدار او الہ یې کړ نو اوس به زما خوښه چلېږي دا نور به د مغرب نه راخېږي په مشرق بړوږي نفس عادت اوس پورې باران به د بره نه راورېده او زرغوني به د ځمکې نه زرغونېدې اوس به ځمکې نه اوبه روځي او غلې به د بره نه راوري ځکه هر واکدار د خپل واک استعمال غواړي واق واړ اختیار واړ زما قوت دے طاقت دے زشل واړ زما تا سره عیسی نو همیشه ما تخپل خوخه نکې زما هم برابر عیسی دا زما خوخه تبم هو نو کدا الله شریک وې عیسی دار وې دا دنیا با آباد نه کور کې چې واق د خزي خاوند دوانو شي خاوند وې ز خاوند دی مو خزه وې ز بیره قربانی اخذ خامو دوان دل سیو جنگ جوش یو با یو لوخی میدان کا رشتا و بل با بل لوخی میدان کا رشتا لگ سات جنگ و پدی جنگ کی دو کور کور لوخی مات شو چی ماز با دو دوان سارش و کین است بیلی لوخو تا کتل و کل بے خاندر و کل بے جان لکه یو دې دا زما لوخې دی ما راوړی دی بلې وي ما راوړی دی زما د پلار د کور راغلی هغې په خپلو لوخو خپل واک وکړو ده په خپلو لوخو خپل واک وکړو د دواړو واکدارانو د واک دا نتیجه وو روتل چې ټول لوخي د کور مات شو نو که دوه واکداران وي بیا به نتیجه د فسادتان دې ته دلیل تمانع وو خو چې اسمان ځمکه تباه نه وي آباد دي برباد نه وي روان نه وي نظام د کائنات روان دی دغه سې څنګه چې زرګونه لکونه کاله مخکې اوس هم دی او دغه سې روان نو الہ یو دی که بل وې تبدیلی او بدلون خو به راغلی بیا خو به بدلون راغلی که دوه واکداران وي نو دا دو واقداران دو علتون شول دا یو معلول دا پار او دا یو معلول دا پار دو علتون نی چی دا دا اللہ پا قدرتم روان دے او اوسان قطبان و عبدالان دی لکنی پیران دا قوم دو ککڑے وی دنیا کی دمرا اوسانی او دمرا عبدالانی او دمرا قطبانی دا دزمت پسر خوارے اور نظام د کائنات چلے نو کبر سو نظام د کائنات چلول والا وی دا ټول جهان بدر هم برم شه یو شی هم هو آباد نه پاتې شه دا رد شه د شرک فی التصرف واقدار یو الله دی واقف پیژنې کړه ایو آبی چرتا بیمارا نو ڈاکٹر لگا نو ڈاکٹر ابے تک مشورہ اور کیا بے لگ واک کوا انگریزے کی واک گرزی دو تا لگ واک کوا ستا شوگر دے و شوگر والوں دے پارا واک خیل
وی بچیا وی سب درد ہوئے اگر کور خبر دا خمر واقع لچلی گینگے دوران کور واقع سا ناہی دا پختو واقع دا اور ڈاکٹر ورد دا انگریزے واقع دا نواقع اختیار تو قدرت دا وی طاقت واقع دا اختیار من متصرف نظام دا کائنات چلولو والا اب صرف اور صرف اللہ ہے وَكَانَ فِيهِ مَالِحَةُ إِلَّا اللَّهُ لَفَسَدَتَا چَرِوِ پَلِ آسْمَانُ وَزْمَقُ كِلْنُ وَعَلِهَا نُور خُدَایَان نُور وَاقْدَارَان إِلَّا اللَّهُ إِلَّا بَمَانَا دَغَيْرُ بَغَيْرْ دَالْنَانَا نُور وَاقْدَارَان وِي نُورَانِ سیلو دا اللہ دا نیکانو بندی دا
دا وسیلی دی دا واسطی دی نسیبا اللہ عزت محتاج نلے عجت نلے اعلان اکڑے دے انی قریب جیب دعوت دائی دادا زنیز دیم اللہ سمر نیز دیم اقرب الیہ من حبل الورید دمارے درد نزیاد نیز دیم اے اللہ تو خونیز دیم خونم گناہ گارا یو شرمی چتانا وارو شرمی گزکستان ایکانو بندگانو لزو چی زمن سوال تا تاوان دی کہ اللہ فرمائی اقل یا عبادی اللذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا ساجیبا قرآن دیتا دا چیغی چیوی غیر اللہ تا آواز و بکار و ندا و فریاد کی دا اللہ نما سوا اولیاء گا بزرگانو تا مڑو تا جوندو پیرانو تا غائبان را مدد شوی خیال دا دے چی اللہ زمنا اولی و اللہ اعلان کی وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخلین یو نبی یو ولی یو نیک بزرگو نیک پیرو یو نیک عالم چلیم چاہتا دان دیوینی چی مانا بارا مانا بارا زستا حاجت روائی ما زستا مشکل پشائی ما زستا دا بیمارو دا فکول و اختیار مندی ما زستا دا مشکلات و مسائبونا و غمونونا دا بچکولو و اقدار مانانا این چاند دیوینی اللہ بار بار خبرو بندگانو تیلان کے ادعونی استجب لکم ما نوارے ما نوارے زستا سدعا دانی قبلو ما چلاسی بابا ہوئی کرتا تو اندر رنجیا بابا بھی گوئی تو اندر رنجیا بابا بھی گوئی وذالک عندنا امر عجیب خدا گفتاد منبع ہر جا قریبا و بابا لم یقل انی قریب کلچ بتا تردی فراشی مشکل و مصیبت و غمراشی اور مشرکہ ستا بخلہ دا بلچہ دا پارا نداؤں کو کار بائے بانا رازی تو یا بابا را مدد شاہ یا پیرا را مدد شاہ یا ولی را مدد شاہ تو اندر رنجیا بابا بھی گوئی و دالک عندنا امر عجیب دا خوڑیر ناشنا کار دیو کا بیس پر کار دیو کا خدا گفتاد خدا گفتاد من بہر جا قریباً و بابا لم یقل انی قریب اللہ فرمائی زہر زین از دیما ارچاتن از دیما بابا خندی ویلی چی مانا وارزن از دیما دا بابا گانو رب ویچی ادعونی استجب لکم اس بیا انسانی زین کی شیطانی وسوسو انتشار پیدا کا چی سیدہ دا رب کریم اعلان دے و دعوت دے چی مانا وارے زستاسو دعا گانے قبلوں ما لیکن من دنیا کی لیدلی چی اولوی منصب والا دورو کی منصب والا نلری حجاب کی وی پپرد کی وی آن سڑے دا وزیر سر ملاقات تشی کولے آن سڑے دا بادشاہ سر ناس تشی کولے اس منگا بندگان عاجزان حقیران فقیران در رب العالمین نسنگا بلا واسط و بارو موہ اللہ تنش رسینے اللہ تخبر فریاد نش پیش بولے جواب راگے ستاسود دنیا و خلقو کی پاٹکونا وسیلی پکار بھی لیکن رب العالمین اعلان کے اذا سالت عبادی عنی فإنی قریب
او د وسیلی حاجت نشتا مال ریس پاٹک حاجت نشتا زنیز دیما اجیب دعوت دائی ادادار بیا سوال پیدا شا چی نیز دی دے خمم ورطا ملاقات لسوک نپری دی جواب را دے پری خودر نپری خودر خبری کمزے دی نحنو اقربو الیہی من حبل الوری مخدی انسان تا دمرے درد رزیات نیز دیو اتصال بے تکیف بے قیاس اتصال بے تکیف بے قیاس حسد رب الناس رابا جال ناس ہوا معاکم اینما کنتم نزدی دے تاسو سرا سنگا نزدی دے دا خبر بے تکیف بے قیاس تا خزمم کی ایمان دے چی اللہ ہر بندر دا درد حیات نزیاد شارد نزیاد مرے درد نزیاد نزدی دے نو چی دمر نزدی دے بیاد وسیلو سحاجتو ضرورت پاتی نشا بیا شیطانی وسوسو پا ذہن دے انسان کی انتشار پیدا کا اور بیوی وردہ سیدہ رب دعوتم در کئی ادھرونی استجب لکم سیدہ رب اعلانم کئی انی قریب سیدہ چی در رب قرب دا سیدے لکا چی شارد نحنو اقرب الیہ من حبل الورید لیکن تب گنا بادی گندے ککڑے حقیر و فقیر بندے ستا در رب مقابل کس حیثیت رشتہ رب سرد جوڑ سے مناسبت رشتہ اس رب نبالی سرد دی تمر گناہ ہوں سنگ بھروانی وسیلی کو لٹوا وسیلی پیدا کا جواب را دے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ عجیبا قرآن دے بس دعا کرے اللہ محمد قرآن کو قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا اے حبیب اعلان کا در رب العالمین پیغام مخلوقات دا اللہ تا بندگان دا اللہ تو رسوا ستاسو رب وی او زما بندگانو یا عبادی او زما بندگانو کم بندگان الذین اسرفوا علی انفسہم اغ بندگان چی اغی زیادے کڑے پخبرو زانو مبانے گناہونا کڑی اللہ دا قانون نا بغاوت کڑے دے اللہ دا حبیب دا سنت و شریعت نا رو گردانی کڑے دا لا تقنطوا من رحمت اللہ من امید کی گیتا سود اللہ دا رحمت نونا ولی یغفر الذنوب جميعا و محاورتن ترجمہ ورا اللہ اعلان کی زمان گناہگار بندہ ستا گناہ ہونا بس سمرئی چی ہر سمر ڈیر شینو زمان در رحمتنو نا خوب بیاؤں کموی لا تقبت حدیث کی راوی او بندہ دمر گناہ ہونا کی دمرا گناہونوں کی چی دزمکی نوالا تر آسمانا پوری دا ٹولا خلاف ازاد گناہونوں نہ ڈکی اور بیادے دا اللہ درہم متلاشی شی اللہ درہم لٹنوں کے شی درد اللہ تراشی ٹولا زندگی پو گناہونوں کی دا تیرا ولو نبا پس پینا گیرا دا جون پا ماخام زبا چی گیرا سپینا شو دا جون ماخام شو پریوتا دا شباب اس دے دا اللہ در لرابے واللہ تے دا ندامت لا سننی ولی دی دا ملامت یا لا سننی ولی اور دیر ملامتا اللہ تزاری کی یا اللہ ما معاف کا تندستی کے جو عالم میں گھبراتا ہوں پر
زاری کو ما خواری و فریاد کو ما جڑا و ملامت یاخ کارا کو ما دا شرم نلے بندے ادری کھائی گی ستا پا در کی پا بندگے او پا سوال نشرمی گم شرم خدا دے چی بندستا او ما او زندگی نی پا بی بندگے او پا شرمندگے کی تیر اشوا اس گی رسپینا دا تون عمر ستانا فرمانی ستا دا قانون خلاف ورزی ستا دا حدیب دا شریعت رو گردانی شویدہ اے اللہ اس دا جون ما خان دے اور ملا ملا فرمانش بیا می ماف دے بیا نا فرمانش ویسا لر شکور نمیوزا اس دینا شم ماف دے اخبار کی اشتہار ور کی دا عاقل زما ور سر تعلق نشتا پلار دا بچینا مخلے مور دا بچینا مخلے اللہ رب العالمین دا بندن اچھلے مخنا حدیث کرا دی اللہ دا بندن توبہ قبلی کر سوچی ورنہ کاربارا دا مرگ نہیں آتے سکرات الموت زد قدر نہیں شروع شے تراغیچ ارسو رلوی گنانگار اللہ قبلی توبہ قبلی اور دسی قبلی حدیث کرا دی چی دسی قبلی چی بیا دو گنا آثار پر لکھا دو گنا آثار پر لکھا نفی و علامی و نحسد دو گنا پر لکھا دسی قبلی وحشی رضی اللہ تعالیٰ عنہ قرآن نبی کریم صلی اللہ علیہ وسلم پر خدمت کی حاضر شد اید اللہ حدیم دے ایمان رام عزمت عزمت کی پیدا شد خدا را تو ہے چی کلمہ ہوئے ما نماغ بشم لگلوی ظلمی پہنچ کی کڑے دے سید شہدہ حمزہ یعود اس ٹوٹی کر رے ورلا رئیس دے و سینے سیری گڑے و چکنے کی ورلا لگلو معافی برا توشی نبی علیہ السلام اور کرے وحشی چی توبہ دے اخلاص ہوئی مدی سراس اور معافی الاسلام یهدی و ما کان قبل کلمه لا اله الا الله محمد رسول توبه مستر بشر معاش وحشی وحشی نشه رضی اللہ تعالی نوش کم سے تو بس اللہ بلوی کاروار اصل علوی در جن زندیب مدعی در نبوت مسلمت القذاب در پلاس اللہ جہنم توبوز در پلاس مرداش جنگی امامت اولوی ذات دے گورا وحشی معاف اولوی ذات طول زندگی چی بھتانو تسکنی کولی کلمہ ویلہ اللہ معاف کرو صحابہ میار حق و میار و عالم دا ہدایت ہو رہا ہے دسی بر سوچتا سبحان اللہ نشت نشت نوچی نشت بیا بل چاہتا فریاد پکار سمانا لے ولی چلے ہوئے زانس پڑے کے ولی بغاوت کے دا درد اللہ نا اور پدر دا غیر اللہ در پدر ولی درد فسبحان اللہ رب العرش عما یصفون پاک دے اللہ مالک دارش دا بسنا چی داخل کی اللہ نہ بیانی اللہ نہ چی کم صفتنا دی بیانی شرک ثابتی دا مخلوقی صداری اللہ نہ ثابتی اللہ نہ دینا پاک دے سبحان اللہ لا یسأل عما یفعل وهم یسألون تپوس نشی کی دے دا اللہ نا پارا دا بسکی چی اللہ کئی سچی کئی نو سوک تپوس والا نشتا اللہ نا سوک تپوس کول والا نشتا لا یسأل عما یفعل تپوس نشی کی دے دا اللہ نا پارا دا بسکی چی کئی وهم یسألون اور دی مخلوق نہ ہوا تب اس کی
مخلوق نہ ہوئے نوچی چانا تفوس کی گیا اگا مختار ہی کا محتاج ہی محتاج ہی کرا انبیاء نہ بہت تفوس کی گیا تصور سور مائدہ آیت نمبر 116 یو سلش پارلسم نمبر آیت اوہم پارا آیت نمبر 116 حضرت عیسیٰ علیہ السلام نے اللہ تفوس کی بدل کیا مرکورت پیغمبر پر کو محتاج دے گا وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ یاد کا غورز چوب فرمائی اللہ اور عیسیٰ حضرت مریم آئے تاہیلی خلق ہوتا چونی وے ماں او زمان خدایان آئے ہاں ماں سوا داللہ نہ تاہیلی تب اس دیو شکر اور شکر اور صرف عیسیٰ علیہ السلام نہ نبر کی دہر نبی نبر تپوس کی دہر پہ غمبر نبر تپوس کی سور فرقان واللسم نبر آیت کے اللہ کریم دا تمام انبیاء کرام تذکرہ کری چیدنی ہر یو نبیوں دا ہر یو پیغمبر را پتر دا اللہ کی ورگا پوس کی چید چاہ چاہ عبادت نشو ویوم یحشرون وما یعبدون من دون اللہ فیقون وانتم اضللتم عبادی ہا چاچا بندگی اور عبادت چی پہ دنیا کشنے کہا ولی دے کہ نبی دے در اکولو نبا اللہ تبوس کے آنتم اضللتم عبادی ہاولا آیتا سو گمران کلو زمان بندگان چی داری امرم ظلم السبیل یا دیو پخبل خطا دنے ملائنا قالو سبحان اللہ
وهم يسألون آدھی مخلوق نہ ہوگا تپوس کی ہی جس دے گئی نہیں نہ ہو تپوس کی اس کے عزا جرم شر انشاءاللہ سوال ہوگا سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك اللهم ربنا في ذاك وخزنا الخير بناسيتنا واجعل الاسلام منتهى رجائنا لا اله الا انت استغفرك واتوب اليك لا اله الا انت المستعان وعليك البلاء لا حول ولا قوه الا بالله لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين اللهم انك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم انك عفو كريم تحب العفو فاعف عنا يا ذا الجلال والاكرام وصلى الله تعالى على خير خلقه محمد واله واصحابه اجمعين برحمتك يا ارحم